تانجوا حق زرع كم زعزوان كباندي خينو وازلا جنزي أنا هاي تصحى أنا ما أنا أساسين دايدي كده أتا متى وأتي أنا ما أساسين عادي تقوم عليك تدربيني خمنا عبد هذا برخا هذا حارستين برمو مخدن زلو كفر تفضل ولا تقول مري سما وي مري عفونن ما شاء الله مسكورس كارنا كفر يزكب كفر مالسي مكب مالتي هجي ابت كفر عفون اندا مسه اندا ጨጨፉ የቆምጧማ ስጋ ጽቦ ገረም ዝውዱ አቡ ኮፋ ቢሎም መስሎስ ነበሩ ስጋ ባዱ ግዜ መስይሉ ሓደ ወርሒ ኮፋ ቢሎ ማለት እንጂ ኮፍ መሰበሎ አንጨዋ መስያ ነዛ ከፈር ብታታ ቀጠም ቢላና ተእትዋ ጉድጓድ ስለዝነበረ ጥሚት እንጨዋ ማለት ምስተሜት ናባአትያ شعو اختبلع كوفيلا بمبلع طرح متقبت انت غير مالتي اندا صحترت اندغتو صو جميرا دورنا انچو انت صقيبن حقي ففرك انغرفو يبتنه اما چرشتا كبدا زفتيت مالتي كتوصن تدلي تاغدوات صيباتا تزاتوتلا دهري عقلا تزوا چي تبل مالتي مانتي لم سمعت هذا الله وين انچو ايلا ناو مسات بل ويا مانتي لمس مسات عفون سلصن حقو قطم بلا انت لا اخو انت تشنقله ابز بلا عادي غيلاتا وي كات تخلخو بزا صباباتس موصاسينه وي بزح بدعك الله مالتي سلازي كمتن لعل سلاز بلاعكس توصي تخدن إلاتا مالتي هو خمر إلاتا هو مزيد قصدا إلا دكيسا مالتي دكيسا مس دكست تا كومبودي دكيسا يامر ايتتقبتن حكيدو مس دكست نغو خا እንደገና ታንጨዋ ብድድ መስበለትካ ጠሚያ እጅንጨዋ አስበላዕ ከላ ከብዳ ስጋ ዝቅለዳ ያትበላዕ ሁሉ ግዜ ድሮውን ቆሚያ ስጋ ብስታታ ዝንጥልጠላ وخارع هبيون كم يحكي مسبلات بزي سقاب ترفعت بلع داري حجات يا خمس جرات هدم عليه كلبون كمي مسبلع تفيون دقنا قبيرو خالك بلع زغيد يتكونوا كما كلبات زول زي مالتي تفاكم ما يتبلعوا مالتي هم قلبي تخونوا هجي بزي مسات نلقوها مستسات مستميت كأحمر يراتو مالتي هجي تراي حاري أخوينا نسا أما جرشتا مسبلات مسيل خادم